سئیں، وزیر اعلیٰ مریم نواز صاحبہ، وزیر اعظم شہباز شریف صاحب، ساݙا علاقہ موضع کالڑا، تحصیل خیرپور ٹامیوالی، ضلع بہاولپور۔ ساݙے کول ایں ٹائم شدید فلڈ ہے، ساݙے گھر ڈھہہ ڳئن، ساݙے مکانات ڈھہہ ڳئن، اساں ٻہوں پریشان ہیں۔ ساݙے گھر دے وچ ݙو ݙو بندے بچے کھڑے ہن، گھر دی سیکیورٹی واسطے گھر وچ سامان پئن تے تاکہ کوئی چور چکار ساݙے سامان نہ چا گھنے۔ ساݙے کول کوئی امدادی ہیلپ کینی آندی پئی، کوئی امداد کینی ملدی پئی گورنمنٹ دے تھرو، کوئی ریسکیو دا بندہ، کوئی آرمی دا بندہ، کوئی پولیس دا بندہ۔ اساں کݙاہیں نہیں ونڄ سڳدے، ساݙے کول نہ کوئی کشتی دی سہولت ہے، نہ خوراک دی سہولت ہے، ساݙے کول پیوݨ والا پاݨی نہ پیوݨ واسطے پاݨی ہے، نہ بچیاں واسطے دودھ ہے۔ چھوٹے چھوٹے بچے ہن ساݙے کول کھڑے ہن تے سارے پریشان ہیں اساں، ساݙے گھر ڈھاندے ویندن، ساݙے کول نمبردار سارے علاقے دا کھڑے، اساں کالاں کر کر تے تھکے کھڑے ہیں، ساݙے کول کہیں قسم دی امداد نہیں ملدی۔ 10 دفعہ کال میں نمبردار صاحب ݙسو، کالاں کیتی نے؟ 10 دفعہ میں کال کیتی بیٹھا، کوئی نہیں، پچھاں جواب ہی نہیں ݙیندے کال دا تے۔ نمبردار کیݙے تساں آوے جی؟ سئیں بابا، میں تاں ہݨ کال سویر دا کریندا بیٹھا۔ بھئی اساں آندے پئے، حوصلہ رکھو، بھئی آندے پئے، حوصلہ رکھو تے آندے۔ اڄ چوتھا ݙینہہ اساں ٻݙے کھڑے ہیں، ساݙے بزرگ ہی کھڑے ہن، نوجوان ہی کھڑے ہن، ساݙے بچے کھڑے ہن۔ اساں کݙاہیں ونڄݨ جوڳے کینی۔ نمبردار صاحب، ساݙے رستے بند ہن، نمبردار صاحب ساݙے کول کھڑے ہن تے ایں چیز دے گواہ ہن۔ ساݙے رابطے ٻاہر تھیندے کھڑے ہن، ساݙے کول کوئی ہیلپ کینی آندی پئی، اساں ٻݙے پئے ہیں، ساݙے گھر ٻݙے پئے ہن، لہذا ساکوں امداد ݙتی ونڄے، راشن پڄایا ونڄے۔ پراݨے وقتاں دے وچ ساݙے وݙیرے آہدن، 88 دے وچ فلڈ آیا ہئی، ساݙے کول چھولے آئے ہن، چاول پکے ہوئے ہن ہیلی کاپٹر دے تھرو۔ ہݨ تاں جدید دور ہے، مشینری آلات ہن، سارا کجھ ہن پئے، ساݙے کول کوئی شے کینی پڄدی پئی۔ لہذا مہربانی کیتی ونڄے، مریم نواز صاحبہ، اپݨا آرمی چیف صاحبہ، وزیر اعظم شہباز شریف صاحب، جتنے وی ہن ساݙے اے سی تحصیل دے، ضلع دے کمشنر صاحب، ساکوں امداد ݙتی ونڄے، ساݙا خیال کیتی ونڄے۔ اساں انسان نہیں کیا؟ ساکوں حق کینی ایں چیز دا؟ اساں کوئی جانور ہیں؟ جانور توں وی بدترین سلوک تھیندا پئے ساݙے نال۔ مہربانی کیتی ونڄے، ساکوں ساݙی حفاظت کیتی ونڄے، ساکوں راشن پڄایا ونڄے، ساکوں سہولیات ݙتیاں ونڄن، ساکوں اتھ کرے کشتیاں ݙتیاں ونڄن، ریسکیو کوں بھیجا ونڄے، ساکوں امداد ملی ونڄے۔ بہت مہربانی۔